شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ جیوے بچ دربار للائیے فضا تو یا سلمان تو کچھ جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ جیوے بچ دربار للائیے فضا تو یا سلمان تو کچھ جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ جیوے بچ دربار للائیے فضا تو یا سلمان تو کچھ جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ تین ماہ نہیں گزرے بعد نبی اتے مر گئی پاک رسول دیدی اتے مر گئی پاک رسول دیدی دیا دادر دکی ہودا ہے کسے غیرت مند انسان کو کچھ جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ تین ماہ نہیں گزرے بعد نبی اتے مر گئی پاک رسول دیدی اتے مر گئی پاک رسول دیدی دیا دادر دکی ہودا ہے کسے غیرت مند انسان تو کچھ جانبیاں دے سلطان تو کچھ شبیر دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ دی مادی عظمت تو جانبیاں دے سلطان تو کچھ جیوے بچ دربار للائیے فضا تو
سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو سلطان تو کچھ تین ماہ نہیں گزرے بعد نبی اتے مر گئی پاک رسول دیدی اتے مر گئی پاک رسول دیدی دیا دادر یکی ہوتا ہے کسے غیرت مند انسان تو کچھ جانبی آتے سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ تین ماہ نہیں گزرے بعد نبی اتے مر گئی پاک رسول دیدی اتے مر گئی پاک رسول دیدی دیا دادر یکی ہوتا ہے کسے غیرت مند انسان تو کچھ جانبی آتے سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ جیوے وچ دربار رلائی ہے فضا تو یا سلمان تو کچھ جانبی آتے سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ جدا بابا علم دا شہر ہوئے جدا گھر قرآن دا مرکز ہے جدا گھر قرآن دا مرکز ہے او مسئلے نو نہیں بھول سکتی قرآن دی سو قرآن تو کچھ جانبی آتے سلطان تو کچھ شبیر دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ دمادی عظمت تو جانبی آتے سلطان تو کچھ جدا بابا علم دا شہر ہوئے جدا گھر قرآن دا مرکز ہے جدا گھر قرآن دا مرکز ہے او مسئلے
سلطان تو کچھ عظمت تو یا نبی آتے سلطان تو کچھ عظمت تو یا نبی آتے سلطان تو کچھ جدا بابا علم دا شہر ہوئے جدا قرآن دا مرکز ہے جدا قرآن دا مرکز ہے او مسئلے نو نہیں بھول سکتی قرآن کی ذات قرآن تو کچھ یا نبی آتے سلطان تو کچھ سلطان تو کچھ سلطان تو سلطان تو کچھ سلطان تو کچھ سلطان تو کچھ عظمت تو یا نبی آتے سلطان تو یا نبی آتے سلطان جنہیں بچ دربار للائی ہے فضا تو یا سلمان تو کچھ یا نبی آتے سلطان تو کچھ عظمت تو یا نبی آتے سلطان